رهبر ملی آقای مسلمیار، جلالماب محترم وزیر صاحب مالیه جمهوری اسلامی افغانستان، اعضای محترم کابینه جمهوری اسلامی افغانستان، معین صاحبان، وکلای محترم پلیسی جرگه و نمایندگان با عزت مردم افغانستان، مهمانان عالی قدر، السلام علیکم و رحمت الله و برکاته. خوش آمدید. اجازه بدید تا با تلاوت چند از آیات قرآن شریف بر رونق محفل امروز ما بیافزاییم. در این قسمت از قاری صاحب سید جاوید درخواست میکنیم تا به جایگاه تشریف بیارن و قرآن شریف تلاوت کنند. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. إن في هذا لبلاغا لقوم عابدين. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. إن في هذا لبلاغا لقوم عابدين. وما أرسلناك إلا رحمة. وما أرسلناك إلا رحمة للعالمين. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر
بالحق وتواصوا بالصبر صدق الله العظيم. اللهم ربنا يا ربنا تقبل منا هذه التلاوة وابعث ثواب هذا الآيات القرآن العظيم إلى روح سيدنا ونبينا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وأهل بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين وإلى رياض جميع الأنبياء والمرسلين والشهداء والصديقين. خدایا این دستهای ما که به سوی تو بلند شده پیش نامردان روزگار دراز نگردان. خدایا به حق اشکهای جاری بچه های یتیم و به حق قلبهای سوخته پدران و مادران داغ دیده یک دنیا آرامش روحی و جسمی، سعادت و خوشبختی، امنیت و آرامی بهترین نعمتهای توست در تمام بلادهای اسلامی، اخصاً در کشور عزیز ما افغانستان عنایت بفرما. اللهم افتح لنا بالخير واختم لنا بالخير واجعل واقب أمورنا وأمور الحاضرين الباني خيرا برحمتك يا أرحم الراحمين. ده قاری صاحب سید جاوید څخه یو نړۍ مننه. مهمانان نهایت عزیز اجازه دهید تا با اغتنام از این فرصت دستاوردهای مهم و حیاتی اخیر حکومت را در راستای تشکیل و تکمیل نمودن کابینه جمهوری اسلامی افغانستان و برگزاری موفقانه کنفرانس افغانستان در سال 2020 در ژنوا را به تمامی ملت افغانستان، ثانیاً به رهبری حکومت جمهوری اسلامی افغانستان و به صورت اخص به رهبری وزارت محترم مالیه که با تلاش‌های مثمر و خستگی ناپذیرشان در راستای تطبیق تعهداتی که به جامعه بین المللی سپرده شده بود و فراهم کردن قناعت همکاران بین المللی این موفقیت را رقم زدند. تبریک و شادباش عرض نمایم. بدون شک که تداوم و حمایت مالی جامعه جهانی از افغانستان یکی از نیازهای مبرم و حیاتی برای شکوفایی افغانستان و رهایی کشور عزیز ما از چالش‌های موجود می باشد. ما امروز شاهد ناهنجاری‌ها و مشکلات فراوانی در مملکت خویش هستیم که ناخواسته بالای مردم ما تحمیل شده، ولی هنوز هم روزنه امید برای این معضل خلق و وجود دارد. بدون تردید جلاد مابان محترم، شمایی که در برنامه امروز حضور دارین از سرمایه هایی هستید که چگونگی فردای مملکت را به دستان شما رقم خواهد خورد. پس بر ما و بر شماست تا چگونه به این مسیر گام بگذاریم و با بقیه کشورهای جهان همگام شویم. مهمانان محترم، اجازه بفرمایید در این قسمت از برنامه از شخصیت مدبر، حامی، مبتکر و ملی کشور جناب ماب محترم عبدالهادی ارغندیوال، وزیر مالیه جمهوری اسلامی افغانستان تقاضا بکنم تا به جایگاه تشریف آورده صحبت‌های خویش را ایراد فرمایند. الحمد لله و کفا و سلام علی عباده الذین اصطفى و بعد،
اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم ان الله ربی و ربکم فاعبدوا هذا صراط مستقیم صدق الله العظیم. گران او محترم ورور مسلمیار صاحب، د ولسی جرګې محترم و استازو، د مشرانو جرګې ګرانو ورونو او خویندو، حاضرین په مجلس کې السلام علیکم ورحمت الله وبرکاتہ. د هر څه نه وړاندې اجازه راکړئ چې زه د خپل ځان له طرف نه د تاسو معززو وکلاو نه مننه وکړم چې ما ته مو د اعتماد رای ورکړه. دا ما ته قوت بخي چې ما د ملت نمایندگان په ما باندې اعتماد کړی ده او د ستر الله نه توفیق غواړم چې په دې ستر مسؤلیت کې همغسې چې تاسو رای د اعتماد ورکړی د تاسو اعتماد تر آخر سلګۍ پورې وساتم او انشاءالله په دې باندې ټینګ باور لرم او تعهد لرم چې انشاءالله همدغه کار به وشي. ډیره مننه. ما اراده داشتم که در این مجلس امروزی یک اندازه بحث روی جلسه ژنوا داشته باشم. ما از 6 ماه به این طرف پای هم مصروف ازی بودیم با تیم کاری وزارت، با کشورهای مختلف و با مؤسسات مختلف در تماس بودیم که تا خدا بخواهد این کنفرانس که در حقیقت آینده اقتصادی افغانستان رقم میزنه به کامیابی برسه. ما از تیم کاری وزارت مالیه که در رأسشان جناب صدیقی صاحب کار کردن اظهار سپاس و قدردانی میکنم. تلاش های مستمر و مثمر از اینا سبب شد که در این کنفرانس ما دستاورد داشته باشیم در شرایطی که در جهان کرونا وضع اقتصادی همه کشورها را خراب ساخته و کرونا در حقیقت عواید کشورها را به سقوط مواجه کرده. در این متر یک حالتی که انتظار نداشتیم، ولی آغاز سفر ما با کامیابی رای اعتماد شما وکلا شروع شد. ما در میدان هوایی بودیم، و اراده و تصمیم ما مبنی بود که اگر رای اعتماد نگرفتم در ژنوا شرکت هم نمی کنم. ولی در قبل از اینکه در طیاره بالا شویم امور رای شمارش آغاز شد. در طیاره با اطمینان رفتیم و در کنفرانس با اطمینان بیشتر حضور پیدا کردیم و این کنفرانس تعهداتی که صورت گرفت خیلی جالب و ارزنده بود برای ما، بخصوص بخشایی که در رابطه با مسائل صلح و سیاسی آینده افغانستان بود. در حقیقت ارتباط با زندگی فرد شما و نسل‌های بعدی ما داشت. جامعه جهانی در کل با این تعهد بودند که ما در افغانستان یک نظام سالم مبتنی بر اراده ملت افغانستان می‌خواهیم. این برای ما بسیار با ارزش بود. نظامی که به اساس زور بیاید در اینجا کسی حاضر نبود قبول کنند. حقوق افراد از این مملکت با خصوص حقوق زنها و اطفال این مملکت حفظش جزئی از برنامه کنفرانس بود که سر از او بسیار پافشاری صورت گرفت. در نهایت امر 13.4 میلیارد افغانی برای 4 سال آینده دلار برای 4 سال آینده تعهد صورت گرفت. ببخشید که ما افغانی گفتم چون افغانی در زبان ما زیاده. برای سال آینده 3 میلیارد در سال 2021 تعهد صورت گرفته و سالهای بعدیش مشروط است. ما از وضع مشروط بودن خیلی خوشحال شدیم، به خاطر که ما هم تعهداتو که باید برای جامعه جهانی دادیم که در حقیقت
انعکاس خواسته های ملی مردم افغانستان هم همو است که باید علیه فساد مبارزه شود، باید مصارف شفاف باشه، باید از خلاف ورزی ها جلوگیری شود، باید در داخل مملکت ما قانون حاکم شود و فراقانونی را قبول نداشته باشیم. اینا چیزایی بود که فرد ملت افغانستان میخواهد. از این خاطر ما هم در اون کنفرانس این استقبال کردیم و از دو خوش بودیم. در حقیقت شرایطی که گذاشته شده بود شرایط به خاطر اصلاح ما بوده و ما من حیث مسئول در وزارت مالیه افغانستان این تعهد به جامعه جهانی دادیم و برای شما هم میتیم که در رابطه با مبارزه علیه فساد تا آخرین رمق ما مبارزه خود ادامه میتیم. با هیچ کسی وزارت مالیه در حقیقت بیت المال مملکت در اختیار خود داره. هر کسی که در این بیت المال نه تنهایی که خیانت میکنه بلکه غفلت هم میکنه، اونا جفای بزرگ را در حق از این ملت مظلوم و بیچاری که تفلکای بیچاریش در سر سرک با دستمالا گرفته در امی خنک استاد هستند، شیشه موترها را پاک میکنن تا مگر نان شب خود پیدا بکنن. در حق این مثل یک ملت مظلوم بیچاری که در سنگرها از کرایشان به خاطر دفاع از ناموس مملکتشان و به خاطر دفاع از آزادی و حریت از این مملکت قربانی میته، به خاطر مردم بیچاره و مظلوم ما که نان شب خودم نداره. اگر ما غفلت میکنیم این خیانت بزرگ است که انجام میشه. ما با شما تعهد میکنیم و با خدای تعهد داریم که تا آخرین لحظاتی که در اینجا باشیم نه با سازش کار داریم، نه با کسی کرنش میکنیم، نه در برابر ستمگر تسلیم میشیم. به خاطر رضای پروردگار و به خاطر این ملت مظلوم و بیچاره خود آماده هر نوع قربانی هستیم. اگر یک روزم در وزارت مالیه باشم، امور با صداقت، ایمانداری، با تعهد به شما ملت غیور افغانستان که نمایندای عزیز ما امروز در این مجلس حضور دارند و با تعهد با پروردگاری که هر لحظه در دقیقه ما را زیر نظارت داره، ما این کار خود صادقانه و مؤمنانه انجام خواهد دادیم و این ما برای شما اطمینان میتیم. و از همه مسئولین وزارت که با هم تعهد کردیم در راستای تحقق اهداف ملی و اسلامی خود هیچ گونه غفلت را نخواهیم پذیرفت. همه با هم در کنار هم از پارلمان افغانستان هم آرزوی ما همیست، خواست ما همیست که در جهت حق و حقیقت ما را همکاری بکنن و در این راستا با ما همکار باشند، به خاطر که کار وزارت ها بدون همکاری پارلمان افغانستان ناقص می باشه و اونا میتونن که هم حمایت کنن هم در این راستا ما را کمک بکنن تا روز شود که یک افغانستان واقعا آباد داشته باشیم که متضمن آزادی واقعی هم آبادی میشه که باشه. ما صحبت زیاد نمی کنم، وقت شما را نمی گیرم، گپای دل ما زیاد است، ولی یکی از وکیل صاحبا یک وقت مرا گفت که گپت بسیار کوتاه بزن بهتر است. ما به خاطر از امو که احترامی از اونا را کرده باشیم گپ کوتاه میکنیم و آخر دعوانا ان الحمدلله رب العالمین. و در آخر یک بار دیگر برنامه ژنوا را و تعهدات برای همه شما مبارکباد میگم. محترم مشر فضل هادی مسلمیار صاحب ته بلنه ورکوو چې جایګاه ته تشریف راوړي او خپل وینا وکړي. السلام علیکم ورحمت الله وبرکاتہ. د کابینې محترم غړو، خویندو ورونو، په خاص ډول د مالیې محترم وزیر صاحب، د ملي شورا د دواړو خونو ولسي جرګې او مشرانو جرګې قدرمنو استازو، د اداري هیئت قدرمنو غړو، د مالیې وزارت منصوبینو او د مختلفو وزارتو نه راغلو معین صاحبانو استازو، السلام علیکم ورحمت الله وبرکاتہ. پکار دا ده چې زه سره مننه وکړم د هماغه کارمندانو، مامورینو او ځوانانو نه چې د جنیوا کنفرانس
د تقویه ترتیب او تنظیم لپاره په کابل او بیرون د کابل نه په پوره ایمانداري د افغانستان د خلکو غږ په داسې یو بد او ترنګړي حالاتو کې چې د کورونا بدبخته ناروغي په ټوله نړۍ خپره ده د افغانستان د ولس لپاره مثبت پیام درلود. په داسې وخت کې د افغانستان د پاره څه باندې 14 میلیارډ ډالر ساده خبره نه ده. زه د مالی وزارت او د افغانستان اسلامي جمهوریت دولت د ټولو کارمندانو چې په دې رابطه تلاش کړی د خارجه وزارت سره نور همکاران چې د مالی وزارت سره همکاري کړي ټولو نه مننه او قدرداني کوم. لکه څنګه چې جناب وزیر صاحب تعهد وسپار د دې ترڅنګ چې د ملي شورا د ولسي جرګې د محترمو خویندو ورونو نه مننه وکړم چې تقریبا نږدې 95 سلنه د افغانستان د نظام او کابینې لپاره مثبت رایه وکاروله او زموږ غوښتنه د ټولو سناتور صاحبانو د ملي شورا د غړو نه په داسې او خصوصا د ولسي جرګې د غړو نه په داسې حالاتو کې د ملک د وضعیت لپاره همدغه سیو پرېکړه وه. باور لرم چې بعضې پرېکړې به ترخې ترسره شوي خو د افغانستان لپاره ترسره شوي ستاسو نه د زړه د کومې مننه کوم. الله تعالی دې په دې ملک کې سوله او امن راولي. خو نه غواړم زیات بحث وکړم. هغه ژمنه او تعهد چې جناب وزیر صاحب د مالی وزارت د سرپوښ او مشر په صفت د ولسي جرګې د رایې د اعتماد نه وروسته نن ورځ د جنیوا کانفرانس د پایلو د پلمې په نوم نن د ملي شورا غړو ته عراق اول الله سره او بیا د الله تعالی د بندگانو سره الله دې د عمل کولو توفیق ورکړي. موږ یې حمایت کوو. السلام علیکم ورحمت الله وبرکاته. مهمانان عزیز، برنامه رسمی و پروگرام صحبت ها در همین قسمت به پایان می رسند.